فيلمنا جمر سنك زي خيل دكتور أو كومات يزنوري جاو تحرق للتعمد كودك أصونا نقحنا رأينايو زفوتيون نايك أروا عركولون نت دكتور زفارة أنسو سلازنوري أو قرو تنبركيخو إنا أخي كرتاح دولو عركوكم كم زجيرو كوما نخل للتعمد تزأتيكم جن يقرموا لكم هذا لكا جاو كنما خلي تعمد بتاب دعم زفكرها زنهر قوال حديقاتو سلازي خدتينا وكما آتيو أفكاريتون نيجاو حديقها اللو زخدت مقنات سراحي نورون بزح جيزو دما شجرة ناس حاوي زحلفو نيرو جاو زرد أخونا زرد أقولو من قد سلسة أناون ما انت أفكاريتيلو دقي مشجرة نخيس حوي محل جين جاو كنت تسعر ولا يتسعر دا أمبر زنا شجرة سوسو لعلمة تنحيالي نيرو بقليلو دماغ قد فوي كالن حدا مشيت مسعر اختنا تزناقع عن كلون اتنايك أروح عركلو نا حدا دكتور كيد إذا شجرة نايم سحاون نايم مرسحن شجركا زفتح لك دكتور يفلت يعيلو نا حدا بوتا يحبرو تشاو كالي ما فتحس إنو سلازنهره اتانا مترشا من مارت سيتون مموكار فقادن يخون مو نافت دكتور يخيد كم زيلو نخلي تعمتوكو ما دحر معتاي ينك حمو اتنايك أروح عركلو نافت دكتور نكخيد نسو سلازنهره زمخرو يكرتاي حتو جنجاو كم تلو زحسو بعركو يتناددن أو كندقو بيوت مهلاون أخول زحقوس مخناتي نيرو درو أمن كيودو حنت نرس بتشاكلرهم مرحنيتات حيزات متصمو كوحد أمن كلو هندوت كل سه ما يدورو خويني رأيو تشاو ولا خاوكم وين قاعدة أنبر ادخل تعمد تغيير لزنار حكمنا أحنقولو حيا القدات كم زعان نغا حوي نوح جيزا خمزو سدن نحر كلو ينقرو كم زيلو حدا عمد يحلف جنجاو حزون اتم زي تلمودو بحرتاتو ناغودو امزمطلو زغونه بيچا ነገር بزريا قطري كل زما يدورو خويني يزرعايو بزي تشكرو زي لعلمتني يشكرو سلازنوره استفلاليو منقدتات مفتح خليش يمكر نيرو كن حدا معلتي السوبر ماركت اتيو قيح منصري غزئمو بيچا كلر سلازي يرئ نبره سواتنا ما يدورونا تغيرو مرعي غيزاو مفتح يرخولو كم زناغره قس بقس يوتو خمچاچي مكر حدا غيزه سرح يقصرمو ايتو سرحلو كامباني سي او زخونه سيجين مچو كون خوف يبل ناوز نقرب يلمو نتو قروا غيزه خجمرو حسيوم نو بروجكت سي او نخون نيچاو ينغرو چاو زخزم عن كلو دعم يدنقص ابزق تكالو حدا عمد راح يسرح يدو دما لسيجين يملسلو سيجين دما هو غنز حدش بروجكت لعلمه فتان سلازخون كاخان العلي زخول سبلو الي قمتنيلو نيچاو ينغرو او لعلزي چاون حدا عمد راي ولا يسرح دامبر نتتكال ناستفلي بركديو ايو الزنا يسرح عدلزي نجاوب طعم عوي نغري نيرو دحر نوح غيزه او هيوتو ترغم زلو نغري يفطرلو ግን ከዓብ ጎኒ ብዛዕባት ሰብ ዘይፈልጡ ሕማሙ ምጭናቕ ኣይቋረፀን ምክንያቱ ጃው ብጫ ሕብሪ ክርእን ከሎ ሰባት ናብ ማይ ደርሆ ጥራይ ዘይኮነ ዝቕየሩስ ብናተን ቋንቋውን እዮም ዘውግዑ እዚ ችግር እዚ ኣብቲ ክሕዞ ዝዳለሎ ስራሕ ዓብዪ ፅልዋ ንኸየምፀሉ ይፈርሕ ኣብ መጨረሻውን ንኻልእ ሰው ገጢሙ ዘይፈልጥ ሕማም ተሸኪሙ ከመይ ኢሉ ናይ ሓደ ካምፓኒ ሲኢኦ ክኸውን ከም ዝኽእል ንነብሱ እናሓተተ ይጸንሕ ንገዛ ክመለሱን ከለዉ ሉ ናይቲ ካምፓኒ ሲኢኦ ስለ ዝኾነ እንኳዕ ደስ በለካ ይብሎ ግን ቻው እቲ ስራሕ ገና ከም ዘይሓዞን እቲ ሕማሙ ከቋርፆ ከም ዝኽእልን ይነግሮ ሊ ብዛዕባ እዚ ሕማሙ ይፈልጥ ስለ ዝነበረ እናቐደደ ኩሉ ነገር ድሓን ከም ዝኸውንን ነቲ ስራሕ ካብኡ ዝበለፀ ሰብ ከም ዘይርከብን ይነግሮ ጎዝ መራሒ ንምዃን እናተላመደ ንኽፀንሕ እውን ሉ ብጎኒ ሒዝዎ ንዝነበረ ፕሮጀክት ሲኢኦ ብምዃን እናተኸታተለሉ ንዝተወሰነ ግዜ ንኽፀንሕ ይመኽሮ ኣብቲ ዝቕፅል መዓልቲ ቻው ብመኪኖ ገይሩ ናብ ሓደ ህንፃ ይኸይድ ሉ ነቲ ፕሮጀክት ዝኸውን ግዜ ስለ ዘይነበሮ ቻው እናተላመደ ንኽመርሐሉ ይሰዲድዎ እቶም ጋንታ ፋን እትበሃል ማናጀርን መራሒቶምን ነይራቶም ሄጂን ስክሪፕት ጸሓፋይን ደራሳይን ቴዮንግ ዝበሃል ካሜራማንን ኬንሱ ትበሃል ኢዲተርን ሄኑ ትበሃል ናይ ፋን ሓጋዚትን ኩላቶም ድማ ንቻው ከም መራሒኦምን ካብ ስራሕ መካየድን ይቕበልዎ እቲ መዓልቲ እሱ ናይ ምግቢ ምኽሻን ዝቕረጽ ንእሽተይ ቪድዮ ነይርዎም ሄጂን ንቻው እዚ ዓይነት ኮንተንት ሰባት ብጣዕሚ ከም ዝፈትይዎን ምክንያቱ ድማ ሄጂ ነፍቲ ሃገርካ ዝፍለጡ ጎዛት ከሸንቲ ስለ ዝኾነትን ብዙሕ ተኸታታሊ ስለ ዘለዋን እዩ ፋን እቲ ምግቢ ዳልያ ምስ ወድአት ጃው እቲ ምግቢ ንኽጥዕሞ ናብ መድረኽ ይዕደም እሞ ክበልዖን ከሎ ብጣዕሚ ይድነቕ ማንም እንከይተፀበዮ እቲ ምግቢ ድሕሪ ምጥዓሙ ዘርእዮ ገጽ ኣብ ኢንተርኔት ብጣዕሚ ይፍቶ እሞ ኣብ ውሽጢ ደቃይቕ ቫይራል ይኸደሎም እቶም ጋንታ በቲ ውፅኢት ልዕሊ መጠን ስለ ዝተደነቑ እውን እቲ ንምግቢ ሪኣክሽን ዝገብርዎ ዝነበሩ ቻናሎም ክቕፅልዎ ይውስኑ ቻው ሉዝሸወዶን ዝዓሸዮም ኮይኑ ስለ ዝተሰምዖ ግን ተደጋጋሚ ክድውለሉ ይሞክር ግን ዋላ ሓንቲ ግዜ ስልኩ የልዓለን ቻው ናብቲ ቪድዮ ከኣቲ ምዃኑ ስለ ዘይፈለጠ ብጣዕሚ ይኾሪ ነይሩ ግን ምእንቲ ቶም ጋንታ ኢሉ እቲ ቀረፃ ቅፅል ይውስን ቻው ናብቲ ስቱድዮ ከኣቲ እናተዳለየን ከሎ ግን ሓደ ናይ ዴሊቨሪ ሰራሕተኛ ብጫ ጃኬት ገይሩ ቅድሚት ይሓልፍ እሞ እቲ ማይ ደርሆ ዘርኦ ሕማሙ ይለዓል ይኹን ዳ እምበር
فان ناو قدميتو ክትመጽን ከላ ቅድሚ ሕዚ ፈጺሙ ገጢሞ ዘይፈልጥ ነገር ይፍጠር እቲ ማይ ደርሆ ዘርኡ ሕማሙ ይጠፍእ እሞ ኩሉ ሰብ ድማ ናብ ኖርማል ይቕየር ጃውዝ ጉዳይ ብጣዕሚ ይገርሞ ፋን ንምንታይ ከምቶም ካልኦት ሰባት ናብ ማይ ደርሆ ከም ዘይተቐየረት ብጣዕሚ እዩ ገሪሞኒ ዝበለጸ ዘገረሞ ነገር ግን ሓደ ክፍሊ ከኣትን ከሎ እቲ ሕማሙ ኩሉ ዓለም ከሎ ዝሪኦም ናይ ማይ ደርሆታት ሓወልቲ ጠጠው ኢሉ ይጸንሑ ግን ሕጂ እውን ነቲ ብጫ ሓወልቲ እናረአየ እቶም ሰባት ናብ ማይ ደርሆ ይተቐየሩን ሙሉእ መዓልቲ ድማ ንምንታይ እቲ ሕማሙ ሃንደበት ከም ዝገደፎ እናሓሰበ ይውዕል ንምሸቱ ቀረጻ ይውድእ እሞ ፋን ንጃው ገዝኡ ሒዛቶ ንኽትከይድ ፈቃደኛ ትኸውን ኣብ መኪና ናይ ክልቲኦም ናይ ሕሉፍ መስሓቅ ተጋጣምታት እናልዕሉ ይጫወቱ ኣብ መጨረሻ እውን ቻው እንከይተረድኦ ቀስ እናበለ ንፋን ከም ዘፍቅራሉ ይፈልጥ እቲ ዝቕጽል መዓልቲ ጃው በዓል ኩሉ ብጣዕሚ ተናዲዱ ስለ ዝነበረ ናብቲ ኩዕሾ ይጫወተሉ ነበረ ሜዳ ከይዱ ይረኽቦ ቻው ንሉ ንምንታይ ናብ ከምዚ ዓይነት ጉዳይ ተእትየኒ ኢሉ ክሓቶም ከሎ ንዓኻ ኢለ ገይረዮ ናይ ሲኢኦ ክእለትካ ንኽተማዕብልን ጽቡቕ መራሒ ንኽትከውንን ክትላመድ ኢለ ኢና ወሰደካ እናበለ ነብሱ ክከላኸል ይፍትን ቻው ዝምኽንያት ዘይኣመኖን መጨረሻ እውን ሉ ስለ ዝተጨቕጨቐ ኮነ ኢሉ ናብኡ ዝሰደዶ ምስ ፋን ከፋልጦን ከቀራረቡን ደልዩ ምዃኑ ይረድኦ ቻው እዚ ሰዓት ንፋን ፈቲዋ ስለ ዝነበረ ፈቃደኛ ይኸውን እሞ ድራር ክጋብዛት ምሸት ይራኸቡ እቲ ቦታ ምንም ዝተኻበደ ይነበረን ኣብ ጽርግያ ሰጢሖም ምግቢ ዝሸጡ ንእሽተይ ሬስቶራንት ግን ቻው ጥሩጥሩ ንምርግጋጽ ጽቡቕቲ ዕድል እያ ነይራ መነጸሩ የውፅእ እሞ ኣብኡ ዝነበሩ ብጫ ነገራት እናርአየ እቶም ሰባት ናብ ማይ ደርሆ ቅየሩ ይጽበ ግን ከዓ ምንም ሓድሽ ነገር ኣይተፈጠረን ሕጂ እውን እንድሕር ዳ ፋን ኣብ ጎኑ ሃልያ ብጫ ነገር ዋላ እናርአየ ሰባት ናብ ማይ ደርሆ ይቕየሩን ግን ክሳብ ሕጂ ከመይ ዛ ሰብ እዚኣ መድሓኒቱ ከም ዝኾነት ክርድኦ ኣይከኣለን ዳርጋ ንኽልተ ዓመት መድሓኒት ዘይተረኽበሉ ሕማሙ ብፋን ክጠፍእ ስለ ዝርአየ እውን ፋን ፍርቂ ጎኑ ምዃኑ ይኣምን እሞ ፈጺሙ ንኸይሰዳ ይውስን ካብቲ ግዜ እሱ ንድሓር ክልቲኦም ዝተፈላለዩ ሰዓታት ይራኸቡ ብዙሕ ጽቡቓት ግዜታት እውን ብሓደ ይሕልፉ ድሕሪ ግዜ ቻው ምስቶም ጋንታን ፋንን ጊዜኡ እናሕለፈ ክኸይድ እንከሎ እቲ ማይ ደርሆ ዘርኡ ሕማሙ እውን እናጠፍአ ይኸይድ እሞ ብነብሱ ዝበለጸ ይተኣማመን ቻው መዓልታዊ ንፋን ክእልሽን ክረክብን ይተሃንጥዩ ዝትስእ ነይሩ ሓደ ምሸት እውን ፋንና ልዉ ሓደ ሰብ ዘይብሉ ጽርግያ እናተራኸቡ ንሪኦም ቻው ክልቲኦም ከም ዝተራኸቡ ምንም ወሬ የብሉን ኣብኡ እንታይ ከም ዝተዋህሩ ይሰምዓንን ግን ከዓ ካብቲ ግዜ እሱ ንድሓር ፋን ከም ቀደማ ሕጉስትን ሰሓቒትን የላ ጽቡቕ ከም ዘየላ ዝርአየ ቻው እውን ምግቢ ኸዳልየላ ይውስን እሞ ክጥዕሞን ከላ ብሓዘን ዓይዕንታ ይነብዕ እንታይ ከም ዝፍጠርሎ ዘይተረድኦ ቻው እቲ ምግቢ መሪር ድዩ እሱ ዲ ዘንብዐ ክልል ይሓታ እሞ እቲ ምግቢ ጥዕም ምዃኑን ልዕሊ መጠን ስምዒታዊት ኮይና ከም ትነብዕላን ነጊራ ተረጋግዖ ቻው ድማ ብነብሱ እናኾርዐ እታ ምግቢ ኣሳርሓ ካብኡ ህይወቱ ዝቐርቦ ዝነበረ ሰብ ከም ዝተምሃራ ይነግራ እቲ ምሸት ንሱ ክልቲኦም ብሓደ ናብ ሲኒማ ይኸዱ እሞ ሮማንቲክ ፊልም ይሪኡ ዝበለጸ ንኽቀራረብሉ ድማ ይምክሩ ንደቓይቕ ስቕ ኢሎም እናርአዩ ድሕሪ ምጽናሕ ድማ ፋን ንቻው ደፊርካ ምስ ዓምካ ንደላ ተሓቶ እሞ ብጣዕሚ ይድንግጽ ንፋን ኣብ ሰዓት እዚ ተጓዩ ክስዕማ ኣይደለየን ግን ከዓ እታ ዝፈትያ ጓል ባዕላ ሰዓመን እናበለቶ ዕድል ከመይ ገይሩ ኸጥፍእ ግን ኩሉ ኸይገረ ፋን እናሰሓቐት ትቕልድ ከም ዝነበረት ትነግሮ እሞ ምሽኪናይ ቻው ሓፊሩን ሓዚኑን ይተርፍ ከምዚ ኢሉ ዝተወሰኑ መዓልታት ይሓልፉ ሕዚ ግን ሙሉእ ቱ ጋንታ ንቻው ከም መራሒኦምን ከም ቀዳማይ ወናኒኦምን እዮም ገይሮም ዝርእይዎ ኣለዉ ኣብ ዝቕጽል መዓልቲ ናብ ሓደ ትምህርቲ ቤት ኬድካ ዝካየድ ቀረጻ ነይርዎም ኣብኡ ክበጽሑ እንከለዉ ግን እቲ ትምህርቲ ቤት ጃውን ፋንን ዝተምሃሩሉ ስለ ዝነበረ ብጣዕሚ ይግረሙ እቲ ትምህርቲ ቤት ዝመረጾ ሉ ምዃኑ ይርድኦም እሞ እቲ ዳይሬክተር ከይዱ ንፋን ትፈልጣ ነርካ ዶ ኢሉ ንጃው ይሓቶ ምኽንያቱ ክልቲኦም ኣብ ሓደ ትምህርቲ ቤት ተማሂሮም ናይ ግድን ክረኣዩ ነይርዎም ተዘይተፋለጡ እቲ ቀረጻ ይጅመር ግን ጃው እቲ ስክሪፕትን ምዝካር ብጣዕሚ ይችገር እንታይ ክብል ከም ዘለዎ እውን ኣይፈልጥን ሄጂን ነቲ ስክሪፕት ምንም ንኸይግደስን ከም ዝተሰምዖን ክንቀሳቐስን ንኽዛረብን ይመኽሮ ኣብ መጨረሻ ምኽራ ተቐቢሉ እቲ ስክሪፕት ሙሉእ ንሙሉእ ይርስዖ እሞ ኣፉ ዘምፀሉ ይዛረብ እቲ ቀረጻ ጽቡቕ እዩ ንኸደ ነይሩ ኣብ ሓደ ቦታ ግን ብዛዕባ ላሕምን ወዓግን ቀልድን ክነግር ይሓትዎ ኣብ ሰዓት እዚ ቻው እቲ ናይ ቀረጻ ኩነታት እናፈትዮ እዩ ዝመጽሎ ሓቀኛ ህይወት ዘሕልፍሎ እምበር ዝትውንሎ እውን ኣይመስልን ግን እዚ ጥራይ ዘይኮነ እቲ ኩነታት ንፋን ካብ ሕሉፍ ዝተፈላለዩ ትውስታታት የምጸላ ኣሎ ቅድሚ ሕጂ እዚ ሰዓትን እዚ ኩነታትን ዘሕለፈቶ እያ ትመስል እቲ ቀረጻ ክውዳእ እንከሎ ሙሉእ ጋንታ ንቻው የድንቕዎ ፋን እውን ልዕሊ መጠን ስምዒታዊት ኮይና ስለ ዝነበረት ይቅርታ ሓቲታቶም ናብ ሓደ ፀጋእ ኸይዳ ትበኪ ኣብ መጨረሻ ቻው ምዞም ናይ ቀረጻ መሓዙቱ ጽቡቕ ግዜ ሕልፍ ስለ ዝነበረ ኣብቲ ካምፓኒ ናይ ሲኢኦ ሓላፍነት ክቕበል ይውስን ቻው ካብ ሕዚ እንድሓር ብዛዕባ ህይወቱ ፍርሒ ኮነ ጥርጥር ምንም ኣይስምዖን ኩሉ ዝጀመሮ ብትውዓትን ጥንካረን ከም ዝውድእ ድማ ርግፀኛ እዩ ኣብ ዝቕጽል መዓልቲ ቻው ናብቲ ካምፓኒ ይኸይድ እሞ ንኹሎም ሰራሕተኛታት ተኣኪቡ ነብሱ ብምልላይ ናይ መጀመርታ ዝርርብ ይገብረሎም
እቶም ሰራሕተኛታት እናጸንሑ ሰንከት ሕማሙ ማይ ደርሆ ኮይኖም ዋላ ይረአይዎ እምበር ፋን ተበረታትዑን ህይወቱ ተቐይሮልን ስለ ዝነበረት ተስፋ ከይቆረፀን እንከይተደናወረን ጠንኪሩ ዘራው ይወድእ ብሰኣ ዘሕለፎ ምስ ተወሰኑ ሰሙናት ናይ መጨረሻ ጠንካራን ምንም ዘይግድዎን ሰበም ቀይሮሞ ቻው ዘረውኡ ሲጄን ሲኦ ኮይኑ ንዚ ድርጅታው ጽቡቕ ቦታ ዋላ ይብፅሓየ እምበር ኣነ ናብ ዝበለጸ ብራኸ ከደይዎ ኢሉ ድማ ብድፍረት ይነግሮም ቻው እቲ ስራሕ ስለ ዝተቐበለ ተሓጒሱ ንኹሎም ኣዕሩኽ ተኣኪቡ ድራር ይጋብዞም ቻው በፂሕዎኒ ቦታ ማንም ሰብ ዘይግምቶ ስለ ዝነበረ ኩላቶም ተሓጒሶም ልኦም ነይሮም ግን ካብ ኩላቶም ብዝተፈለየ መንገዲ ፋን ንምንታይ ምዃና ሱቕ ኢላ እያ ትምትዘላ ኣብ መንጎ ሰሓቖምን ጨዋትኦምን እውን ፋን ጠጠው ተብሎም እሞ ሕዚ ምዞም ኣዕርኽታ ንሰለስተ ዓመት ብዘይምቁራፅ ከም ዝሰርሐትን እዚ 3 ዓመት እኹል ምዃኑ ከም ትሓስብን ትነግሮም ፋን ካብዚ ጋንታ ዝሓሊፋ ካልኦት መሰናኽላትን ናይ ህይወት ፈተናታትን ክትሓልፍ ትደሊ እያ ክትከይድ ምዃና ክትነግሮምን ከላ እውን ልዕሊ ኩሎም ቻው ይድንግዝ ግን ኣብዚ ሰዓት ብዛዕባ ዝውሳነ ኣዚ ክገብሮ ዝኽእል ነገር የብሉን ጠጠው ከብላ ወይ ስምዒቱ ክነግራ ወይ ሓሳባ ንኽቐይራ ምንም መንገዲ የረኸበን ፋን ዘረኣ ክትቅፅልን ከላ ንቻው ካብቲ ዝሓሰብዎ ዝበለፀ ርሕቐት ንኽመፁ ስለ ዝሓገዞም ካብ ልባ ተመስግኖም ወይኒ ዝመልአ ብርጭቆ ኢዶም ሒዞም ድማ ኩላቶም ዓይኒ ንዓይኒ ይጠማመቱ ደጊሞም ዝራኸቡ ሰባት ኣይመስሉን ፋን ግን ልዕሊ ማንም ሓዚና ነይራ እቲ ስንብት ንቶም ጋንታ ዘይኮነስ ነቲ ናብ ልባ ዝቐርብ ዝነበረ ሰብ እውን እዩ ዝመስል ፋን ካብ እትኸይድ ክልተ ሰሙን ሓሊፍኒ ቻው ድማ ናይቲ ካምፓኒ ሲኦ ኮይኑ ሙሉእ ሓላፍነት ይወስድ ሕጂ ቻው ኩሉ እቲ ናይ ምፍላጥ ስራሕቱ بتوم ناي كرتان ناي فيلم برودكشن وحزوتون سلازي كايد زنورة نسو منم سرح ينورون بتوم هيوتو زنورو سحاق زمالوهم تاراز مسلو ساعتاتون لعلمت أني نافقهم حدا مشيتون ترجع خفيلو ناي ما يدورو بامبلا حيزونات أمتان كله بزوح رسيعو زنورة نقرات ناحلون يملسولو أزا ساعات سايز ذكره فان مسارح تتراي زي كونتس ناي كدم أفكاري تانيرا أو عالم لما لعلي أزبوتيو منم نقري نورون ቻው ንዞም ዝሓለፉ 3 ዓመታት ኮማ ጥራይ ኮነን ኣትዩ ነይሩ ኩሉ ትውስጡ ተቆራሪፅዎን ብዙሓት ናይ ህይወቱ ክፋላት ረሲዑን እዩ ካብቲ ውስጡ ዝተደምሰሱ ነገራት ሕልፍ ኢሎም ዋላ ይንበሩ ፋን ግን ኣፍቃሪቱ ከም ዝነበረት ሙሉእ ንሙሉእ ይረሲዕዋ ንዞም ዝተወሰኑ ዝሓለፈ ዋርሕ ድራማ ዝሰርሕሎ መሲልዎ ቀረፃታት እናካየደ ዝነበረ እውን ትውስጡ ንምምላስ ቀደም ዝገብሮም ነበሩ ነገራት ደጊሞም እዮም ዘገብርዎ ነይሮም ቀረፃ ቅድሚ ምጅማርዮም ዝሰትይዎ ነበሩ መስተን جاون فان زداليلا تفوتيو زنورت نايرومان مقبن كل زغورو نورو نغرات احلفهم غيرومو جن كعچاو زرسو نغرات ينيرو قرص اناولو كل خدغمو زغورو نورون انت زكرو بزول تسفايو احلف جاو مس بزحات ساعات زي زارو بزحات تعرق تزيولو صموا سمو من اسينيرو تمريقهم كافت تمرتيت كوصنا تداليون كلو جن جاو انكي حسو او لعل تمرتيتهم نفاني رخوا أجاف بينا خو في الآخر أنكلو سلسلة تشنقلاون كسنا لي قرمو انتاي كم تقبر زلا حتى فانفت ساعات سلسلة تفلت أزنارت كتزارو يدليتن قمزعوا لحمن وعاقن قلدنا جيرو كناتات نشيك الرقاقو عي مكر فانون شاو حماق حساب كم زيولون تعيسو مغانون سلسلة تردع كتردادو تجمرمو بحاد الناوقو عيمشيو زغطل نقوهو فان نقز آنخد كيد زمال أماكيناس إناس لزنارت شاو نالو مسؤومي مالقوا كفت ساعات سندحر ركوم النات أنكرن إنه سخني خيلو بحدو قانون كلو الناس حاقون إنها تجاوتون يمزحلفو أعلم زنورهم كل تجراد ما يرسعون كلتي فلوتات بلوغراتن يوتيوبراتن نمخان حلم سلا زنورهمون فيديو مقرات جمرو بحدا ينيرو كن هيوتهم كل جزء استرجع يكون نيرو تشاو سرح يوزحون يجنقن سلا زنوره حلو إنه معرفيلو شجرة متكاخي جمر بزحات عرقت سلا زينورو شجرة متكاخي وزحمو لعلمت أنسو سنيا خوينو بزي شجرة مو على السآن ودي غير كدك اسوالا ناقدي شجرة خسحون يرو جن حدا معلتي فانك سرحت ملسن كلا تشاو شجرة انتيو أنسولاك أتسولي تسلحمو بتعمل تنادد تجقجق ناقد دي خيدمو تشاو شجرة تسحبه تقدفو نعو مخانون نعاهم زي ملكتاني نقرا أو لعليو تجأنيقو ترقاقوعهم زي مكوراتن زغانا تشجر كنقران كلو كم زي تسمعوني نقيروا زي فولوت أنا قرقن كل جيزة سرحو عيلو ويدا قد أنيحون قازاق ملسن كلو نخت الزارون وعلو غمي كم زنا رخت حطوني هتسبه قنسو قازاق أتن كلو شجارانا مستاين درفنا مسمعن فيلمنا مرأيني زعتي اتفقات ناتو مخانو فتسيمو يترعيون كن كاوز ساعات الزندحر نقرات كافي منبر منو ما محيشون تشاو شجارة غمستاي حليفو ناي مستن ناي كمارن سوسنيا يخوون حدا معلتقن فان لعلمتن عقلا ودي أصل زنورت كل التخبت ممارس تاتهو ويزوم سوساتو قاريتو مساهي وتو قتل ويكعخاقاتو فاليو اتوم سوساتو نقتليو
أفت ساعة نسو تشاو هيوت بقلت أيت الرؤية نيرا تناديدون حارقون سلازنا ورادي ما فان منم كم زي تقورلو اتوم سوسات جن انت واحد خمزة رقاق عوانا جيرو أو هيوتو خمزة تدلي نقرا فان زمال سزفت إمالاي تتصبايو اتمنت إلى تونورد شجارة مليسانا ويدو تهوامو دقي ما نخيط رؤية تخيل اتمعت تنسو عركة تشاو زخوانا نفانا واحد ريستورانتي رخوا فانون إذا مسجاو تمثلو زلا تاريخ كتكتل كم زي تخيلن اتزحلف فقرة لعلمات أني ربشا خمزلون ترقرو جنشاو وزا خبيل حمام من دحر داقود فوقينو ناي جدن اتوم زحلفو صبوقاتنا هيوتو ساعتات كسبيلنا خنذكرو لنا أو هيوتو قاعة صبوقتو استاذ بهال نقر نحر هاليو مساخي إمبر مسكالي أولين يلو حسا نخغيرا استقالو يقبر جنشاو كنزا أكلي فوتيات الزخو النيرو نمنتا يكسا حزغم زي ذكرا تحميات قريما زلا أولي علزي نسلست عمد زاكل تفلاليوم رياض ولا يتفلت نعو زنورا فغرقن ولا حنتي كنسن حزي كم تقدم مسجاونا وركوان خيت ملس نقرات كيدو قوم تفرح لون كاوزن لحلخ امناخ مو كرسي لزي خيل لتشاو نزقوروتو كل نقري مسقنا مساسال معلتي فين مس حدا براند زقوروتو وعلس لزنورا نختفالت اللوم نحدا مول تخيل بتعم بزوح تخاتاتال زلوا يوتيوبر سلازنورت كل سوي تصبيع نيرو مساسال ساعات تشاو استوديو خفيلو بزعوا فان حسب يتصنحمو كاو هيوتو دقي مخطوط خمزي دليان كسئنا خمزي ولون يفلت أفتا ساعات نسا هينو أحد مدلاو كم زلا ترقيومو بسايكل جيرو نخير كواي خيد اتغرز آنسو وديقه ناو كالي عد بأير كتكير سلازخون الدماء ناي قدن كفت النيرو جيم بزحزن من قدي تشاو نافتو مولكو يتسحن كلو فان مدلاو وديقه كافت بوطاوات يتصنحو جنو الساعات تسبق قرط دلوين ورن ناو خمز متسن يلي شا خمزلون نخفلت آدما كله زتقالو يقبر أما ترشا نافت مدرخي سكالمو نتاقازت إنيا مكروفون منتيلو نفان معرخ ندي كم زذكران نساقاو هيو تخوتوت اندحار هيو تأمنا خمز خورتو نرديو نخد ملسي لمنا فان كافت بوتاقت كي تداليا نام مكينات سقيلا زلا جنت بتعمدنا فوق زنا ردمتي إذا لخت سمعن كلا سمعتها مكوت صار تسعينوا إنها خيط ورد كراخون كلون أو كرم زقول لسه كل نجار كم ذكرن فقرهم حيال كم زنورن ناتو تشكر كل نجار كم زبالاشين حلافنا كم زوج سدنا جيرون نخت ملسي لمنا عيننا عين خرائيون كلو تشاو وكان دقي مش جارا خسحه قد أون كم زي رئة قالياتي لامو بتعرض تدنيقة إنها غير تحقفه فانوز ساعات كل نجار زجاره نعايلو خمزنا ورسل استرداء الساوني قريلا ناخي تحقفه فيلمنا هون كم زيلو عايت مرتمهير نايودا عرقكم زهوكم نحك منا مغري فتيمكم كي تقبلوا ندير دا تقبلكم أو كندي سوات ما يدوروا نار أغمكم كتنوروا زي فيلم تفاتيكم ولايك نيشانلنا سبسكرايب حساوري إيتوكم دماغ كومنت مغراف كي ترسعوا لقيمنا كسام راغب سنايت سانحيد